اشانا چون بکن فرید صاحب، تو حکم بدے بس، من مبارک گپان دیوان دیما۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں رسول بخش فرید و مبارک قاضی ءِ وائس ءِ باروا۔ انچو کہ شما سرپدے کہ گوستگیں روچ ءَ لہتیں مردماں استاد رسول بخش فرید ءِ سرا ارش کتگ و رسول بخش فرید لٹ و کٹ کتگ و آئی ءِ بینجو پروشتگ۔ اے حال وت استاد رسول بخش فرید ءَ ویڈیو جوڑ کتگ و سرپدی داتگ۔ اے ویڈیو دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ اے بابت ءَ مبارک قاضی ءَ یک وائسے شنگ کتگ و چیزے گپ استاد رسول فرید ءِ واسطہ گوشتگ۔ بیا اشکنیں اے وائس ءَ۔ ہاں، البتہ تو شاہد نامی لوڑی استیں، ایشی شکایت من باز اشکتا۔ ایس ایچ او خیر ما انو ٹرانسفر کرائینا۔ اشانا چون بکن فرید صاحب، تو حکم بدے بس، من مبارک گپان دیوان دیما۔ اور اے گروپ توکا تقریباً 200 برز مردم آں۔ آئینی توکا بازیں لیڈر ہم شامل ہیں، ڈاکٹر مالک شامل ہیں، رشید شامل ہیں، سعید فیض بھائی شامل ہیں، انگت تک چیئرمین ہیں۔ نام تو داتگاں، نی رندا ما بزانیں چون بی نا، گڑا بو بیا ادا مبارک قاضی ہم نشتا نا۔ اشانی شکایت باز ہیں فرید صاحب۔ منی جند ءِ لہتے مردم اشانی شکایت کتگ کہ است شاہد نامے نے تانہ ءِ کاراں، من تاندار جند کہ کجام زمانگ ءِ لوڑی ہے۔ فرید وہ ساری چے قوم آزا۔ بل ہمے گوشتے کہ ایجنسیانی مردم ہیں۔ اے نام تو مارا داتگ۔ چارے بارے فرید مستریں مردمے یا ایجنسیانی مردم۔ فرید صاحب، نہ تو کپتگیں مردمے، نہ اے بے غیرت مبارک۔ تو کسی خلاف ایف I R, F I R چاک مکن۔ ما بارے چاریں بلوچ تنظیم چنگ من چے کراں۔ رندا پہ تو مگوش، فرید بیٹا کہ تو اشاں مبارک استن چیا معاف کتا، اشاں من معاف کتگاں، منی ہمساہگاں، یکے است فارمی مرگ نماسگ، یکے شاہ دوست نماسگ، یکے کہیں ہے۔ اشانی چار تیر جنائینگ، اشانی ایف سی میف سی وت جنائیں، اے پیمیں کہ اے وت گوشگاں کہ ما اسے پاکستان ءِ I S I مردم زناں، چہ I S I انچو وپ دیم ءَ کہ اے پیمیں چار بگا استیں وتی ممبر کا۔ زی 14 تاریخ ءَ بزاں جمعہ ءِ شپا دوشی، ادا پسنی ءَ تیاب دپا میتگ ءَ یک پروگرامے بوتا کہ آئی توکا گلاب جمعہ و استاد نصیر پسنی والا، خیر جان باکری، اے پروگرام ءِ واسطہ واجہ منا لوٹتگے کہ تو بیا بینجو بجن۔ تو منا نہ دگہ وظیفہ ءِ رسگا ایں، منا نہ دگہ کہ استیں، فنڈے رسگا ایں، منا نہ دگہ جائیدادے استیں، نہ کہ ملکتے استیں، آئی پشتا من لاپوری، نہ منا نوکری استیں۔ منی بی نبی، ہر چیز بی نبی، ما ماہ دو ماہ سرا اگر یک گشندہ یارا دلا کہتے منا بارتے، ما ہمیں محفلا جنی وتی چکانی ٹیمبا پاس کنی، ہمیں بینجو سرا گزارا کنگا ہوں۔ و نہ کہ منا سرکارا چے دگہ فنڈے رسیتیں، رسگا ایں، نہ رستا، نہ رسگا ایں، نہ امید داری۔ و نہ کہ ما اے دگراں چہ دگہ امیتے داری۔ نہ ہچ منی رسد ہر چیز است نیست، منی درست ہمے بینجو ءِ کلنڈیں کہ ما ایشی ءَ زوری محفلاں رہیں وتی ٹیمبا پاس کنی۔ آ ہم انچیں بلوچ براسے آرا دلا کہتیں، یک گشندہ یارا گوشی کہ منی پروگرام ءَ تو آئیگا، بلے بینجو ءِ واسطہ رسول بخش فرید ءَ لوٹائیں۔ تو آ گشندہ منا لوٹائینیتیں، یا انچیں گشندہ ءَ کہ آئی ءَ را اچانک ءَ دلا کہتیں کہ مرچی ما اے پروگرام ءِ واسطہ فرید ءَ لوٹائینی، تو منا لوٹائینی، ما اگاں ماہ ءِ سرا، دو ماہ ءِ سرا ہمیشی سرا من گزارا کنگا ہوں، ہمے بینجو کلنڈ ءِ سرا من گزارا کنگا، وتی ٹیمبا پاس کنگا ہوں۔ نوں مین گپ ءِ مقصد ہمیش انت کہ دوشی بوتا پروگرام، تو اے پروگرام ءِ تہا شو بنداتا گلاب جمعہ ءَ گانا جت ایر ات، پدا نصیر بلوچ ءَ گانا جت ایر ات، پدا خیر جان باکری آکری ءَ نشتیں او گوشندہی کرتے۔ نوں شپ 4 بجہ رستہ۔ شما سرپد ئے کہ استیں یک گوشندہ ئے اگاں ہشت شش گانا جنتیں تو سئے چار جاگہ سر کنگا پرمائی بینجو ءَ۔ نوں ظاہر ایں آ سرا بدل کنتیں، دگہ سرے سرا جنگ لوٹیتیں، ہمے بینجو ءِ تاراں یا جہل کنگ لوٹاں یا برز کنگ لوٹاں، ایشی واسطہ کم از کم، کم از کم اگر ہچ مہ بیت 5 یا 10 منٹ یا 5 منٹ یا 10 منٹ و لگیت بینجو ساز کنگا۔ نوں منا و دگہ وسے نیست، ما ہمے بینجو ءَ زوریں وتی ٹیمبا پاس کنگا۔ او ما شتگ اتیں واجہ، منا اے مرداں گوادر ءَ دیستا لوٹتا کہ تو مئے محفل ءَ بیا، ما گوشتا ما پسنی توکا شہر توکا محفل جنگا نوں، منی بی نبی مئے نزیک و گورا دیہاتے ادا اودا دور دراز ہم نری، ہمدا وتی ٹیمبا پاس کنگا۔ تو ایشی واسطہ منا اے مردماں لوٹتگا بینجو جنگا واسطہ، شپ ءِ 4 بجے لگتا۔ نوں خیر جان باکری گانا جنگا ایں۔ نوں منی سر و جہلیں، من گوں وتی بینجو ءَ گوں مقابلہ اوں۔ انچیں ٹیمبا مردم کایاں، من بلکیں سمایاں نوں کیا منا ڈیلا کو، کیا زرشان کو شو، ما اے چیزاں نہ گوں، من وتی سازا گوں مقابلہ اوں۔ نوں انجنے بہ بی تو بند کنے تو شر چلو ایشی کمو بلے ریسٹ رسیتیں۔ بلے بیا کہ آیا سرا بدل کنگا ایں۔ نوں سر بدل کنگ ءِ واسطہ بینجو بدل، ظاہر بینجو تو بدل کنے، آئی سراں بدل کنے، ساز کنگ لوٹیت بینجو ہما جاگہ کہ گشندہ گوشگ ءَ انت تو ہمودا ساز کنے بینجو ءَ۔ نوں ایشی واسطہ 5 و 10 منٹ لازم درکار بیت انت۔ بلے مئے مہلوک کستیں اے چیز ءَ سرپد نہ انت۔ نوں دوشی ایں پروگرام ءِ گپا شمئے دیما کنگا اوں کہ اے پروگرام ءَ من شتگوں۔ منا چار پنچ روچ ساری ہم گوشتگے بیا مئے پروگرام ءَ، مشتا واجہ شریں، شما منی ہمساہگ بوتگے، شما شریں مردمے، من شمئے پروگرام ءَ کائیں۔ منا لوٹائینتا، اگر من دوست نہ اتوں، منا پروگرام ءَ مہ لوٹتیں، زورے نہ، من کسے ءَ را دستا نہ گتا کہ ہرو برو واجہ منا بلوٹ، من پروگرام ءَ کائیں۔ منا لوٹتا پروگرام ءَ، پروگرام توکا کہ استیں شپ ءِ 4 بج کے لگتا، پدا دگہ سرے سرا، یکوئی چار سئے گانا سرا سرا بدل کن، ظاہر ہے ما مجبور اوں کہ بینجو ساز بکنی ہما جاگہ۔ ما پدا سرے بدل کنگا لگتگوں۔ نوں منا سمانے خیر جان کہ استیں، منی لچیزے ہمسایگ ہم ہمے پروگرام سرا موجود بوتا۔ ایشاں کہ استیں، گوشتا تو خیر جان گانا بجن، جلدی کن، دیر مکن، گانا بجن۔ نوں خیر جان بار بار کہ استیں، منی سر و جال بوتا، بار بار یوپم کرت کہ بزن، ایشیں کہ بزن، من اے بینجو ساز کنگا، من و گانا جنی، بلے اے بینجو ساز کنگا۔ من و خیالانو مردماں و دیستا کہ استیں خیر جان بار بار چش کنگا ایں، بینجو والے نیمگا۔ من گندی مردم آتا منی کرا اوشتاتاں۔ تقریباً 30، 40 مردم بوتگ اتاں، حتی سرا اوشتاتگاں۔ بھئی تو بینجو چیا ٹنگ ٹنگ کنگا ئے؟ من بینجو ساز کنگا۔ آ مردا سر بدل کرتا۔ اے سیمی چارمی چکریں سرا بدل کن، ظاہر ہے من ساز کننے، من اشکا و ٹنگ ٹنگ نہ کنی۔ نوں آئی سر بدل کرتا، ظاہر ہے من ساز کننے۔ نوں انچو منی سر سرا اوشتاتگاں کوکار کنگا، نوں منا ساز کنگا بھی نیلن بینجو ئے گا۔ بھئی من بینجو ساز کنگا، بینجو ساز کنی آ گانا شروع کن۔ نا بینجو اشی ساز مکن، ہچ بینجو ساز مکن، بجنے۔ من گو خیر جان بھئی ٹھیک ہے، گڑا من بجن تو من بینجو جنی مسئلہ ہے نہیں۔ خیر جان پاد اتک، من گانا نہ جنی۔ خیر جان کہ پاد اتک گانا نہ جنی، اے مردم منی سرا حملہ کرتا۔ ایشانی توکا واجہ یکے استیں دولت نامیں بچکے کہ آئی پس نام من خیر نزانی۔ بایدیں شما درا میراثی پارٹی ات، دگہ کے کا سرپد بھی نبی، شما وہ میراثی ہے، شما گوشے ساز میں پست پیرکا چہ مارا گونے، شما وہ کم از کم شما مردمی زور بیگا، شما وہ سرپد ببے کہ ساز، ساز کنگ لوٹی، شما وتی منا میراثی ہے، شما زان ہے، بلے انا یکے ہمے دولت، پس ناما ما نزانینے، باقی ایشی ماس کہ استیں سرگوپے، بلقیس نام انت، بانورانی سرگوپی، سرگوپی کنت۔ یکے حمزہ بینک والا چک ہدایت اللہ، یکے کہ استیں ادا مئے لوگانی پشتی نیمگا جاگہ استیں کہ حیدر ٹاکر کننتے۔ حیدر ٹاکر ءِ چکیں نورا، او یکے خمینی نامیں بچکے استیں، خمینی، خمینی نام ءَ مشہور ایں۔ اے گوں وتی سجیں قبیلہ ءِ مردماں گوں منی سرا استیں ارشش کرتا، منا جتگش ہم، او کہ استیں منی بینجو ہم پروشتگش۔ منی بینجو ءِ پک اپ، وائر، پکڑ، پیچکش، سامان برتگ انت، تنیگا آیانی کرا ایں، برتگ انتش، منا نداتگ انتش۔ منی بینجو جپ ما جپش کرتا، منی بینجو ہم پروشتا۔ منی کسیں بینجو پوش ہم درتا۔ بلے منی بختا منی لہتیں ہمسایگ، چار پنچ ہمسایگ ہمدا موجود بوتا۔ ایشاں من بلے وتی سر چست نہ کرتا، اشانا نہ چارتا، اشاں ہرچی کرتا، ہرچی منا جتا، ہرچی ہبر داتا، من سر چست نہ کرتا، نہ چارتگاں کیاں کیاں، من صرف اے چاریں مردمانا زانتا کہ اے مردم چو کنگایاں، منا جتا بی۔ یکے نورا حیدر ٹاکر ءِ چک، یکے ہدایت اللہ حمزہ بینک والا ءِ چک، یکے ہمے دولت، اشی ماس ءِ نام بلقیس سرگوپے، و یکے ہمے خمینی نامینے۔ اشاں گوں تقریباً، تقریباً، تقریباً 30 مردماں چہ پلس، 30 مردماں چہ برز، اشانی وتی درا فیملی ءِ مردم بوتگاں۔ اشاں منی سرا حملہ کرتا و منا زاہ و بد ہم کرتا، منی جندارا ہم جتا، منی بینجو ہم پروشتا، منی بینجو ءِ سامان ہم برتگاں۔ و شما بلوچ قوم، منی براس، دوست، شما زانے کہ من انچو وقت وتی گوازینتا ہمے ساز ءِ توکا، ہمے ساز ءِ سرا من لاپے گریں وریں، وتی چکانی ٹیمبا پاس کنیں، نہ منا ملکتے استیں، نہ منا دکانے استیں، نہ منا نوکری استیں۔ او نئے کہ من اشی پشتا دگہ دولتے چتا جمع کرتا، منا بلکن شریں لوگے ناما نیستیں۔ من وتی ٹیمبا پاس کنیں۔ بہرحال من وتی کیسارا وتی بلوچ قوم ءِ حوالہ ءَ داتا۔ نوں منا پدا دھمکی داتگش کہ ما ایجنسیانی مردمیں۔ ہدایت اللہ ولد حمزہ بینک والا، دولت ہم بلقیس سرگوپ ءِ چک، نورا حیدر ٹاکر ءِ چک، یکے ہمے خمینی نامینے، من جند ءِ ناما نہ زانیں، نام خمینی ءِ ناما مشہور ایں۔ اشاں منا دھمکی داتا کہ آئندگا اگر تو بلوچانی محفل ءَ شتے، محفل جت، ما ترا دیست محفلانی جنگا، ما ترا چست کنائینیں، ایجنسیانی دستا چہ ترا چست کنائینیں۔ بہرحال مرچی ءَ چہ بعد منا یا منی مردمیارا یا منی لوگ ءِ مردمیارا یا منی جندارا یا منی کس و عزیزیارا اگر نقصانے بوت، گڑا ذمہ دار ہمے مردماں کہ من اشانی نام شمئے دیما گپتا۔ بایدیں بلوچ قوم استاد رسول بخش فرید ءِ واسطہ آواز چست بکنتیں۔ اے گرانیں ساعت ءَ رسول بخش فرید ءِ ہمکوپگ بہ بیتیں۔ شما اے باروا چی گوشے؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک و شیئر بکنے، چینل ءَ سبسکرائب بکنے، وتی ہیالاں بدارے۔ اللہ ءِ میار۔